مئے گوما لائن ءِ سرا بشیر بلوچ جیکب آباد ءَ چہ موجود ایں۔ جی بشیر بلوچ، مزید تفصیلاتاں بدے۔ جی بالکل زینب، پنچ کہ استیں، ہما ناشناسیں کہ استیں، ہما ڈاکو اساں، ہما کہ استیں گشت پولیس are کہ استیں دیسو کہ استیں، ہما کہ استیں تیرگواری کو پولیس سرا۔ جوابی پولیس کہ استیں فائرنگا چہ کہ استیں مبینہ طور کہ استیں دو مردم کہ استیں، ہما دو ہما ڈاکو اساں، ہما کہ استیں زخمی حالت ہم کہ استیں گرفتار بیسگاں۔ سے ڈاکو کہ استیں فرار بیسو شتاں۔ جدے مئی کہ استیں ایس ایس پی آ گو ہمیں اور تھرا گپ و تران بیسا، مئی معلوم کو ایس ایس پی گوشگ ہمشا کہ ایک استیں شمبے شاہ چوکی، شمبے شاہ روڈ سرا کہ استیں ہمیں کہ استیں پنچ کہ استیں ناشناسیں ہما مردم اساں، ہما کہ استیں ہما کو واردات کنگ ارادہ ہم کہ استیں اوشتاسی اساں، ہما پولیس are دیسو کہ استیں فائرنگ کوزا، جوابی پولیس فائرنگ ہم کہ استیں مبینہ طور کہ استیں ہما دو مردم کہ استیں ڈاکو کہ استیں ہما زخمی بیسگاں، زخمی حالت ہم ہما گرفتار بیاں، بلکہ سئے فرار بیسگاں، ہمائی کہ استیں دستگیری خاطرا کہ استیں پولیس کہ استیں ناکابندی کھدو، ہمائی کہ استیں جلد ہما گرفتار بیاں۔ جی بانک۔ جی، باز باز منتوار۔ بشیر احمد بلوچ جیکب آباد ءَ چہ مارا اپڈیٹس دیگ ءَ ات۔ گیشیں ادا حالاں دیما بریں۔